آنند وٺو، جنهن مان ثابت به ٿئي ته دبئي ۾ اچڻ کان پوء به سنڌي سنڌي رهيا آهن. تنهنڪري مهرباني ڪري جي ڳالهائڻ بند ڪري سگهو ته توهان جي وڏي مهرباني، جي نه ڪري سگهو ته اسان کي پنهنجو نمونو آهي وري ڇا ڪرڻ جو. اڪبر پڇيو بيربل کان، بيربل ڪر خبر، پاڻي ڪهڙيء نديء جو سٺو ٿيندو آهي؟ بيربل جواب ڏنو، سائين جمنا جو پاڻي اهڙو پاڻي ٻيو سٺو ٿيندو ڪونهي. اڪبر چيو، اهو ڪوڙ ٿو ڳالهائين. چيائين، ڇو سائين؟ چيائين، پاڻي گنگا جو وڌيڪ سٺو ٿيندو آهي، جمنا جو انهيء ڪري ٿو چوين ته ڇاڪاڻ ته مان جمنا جي راڄڌانيء ۾ دهليء ۾ راڄ ڪندڙ آهيان، تنهنڪري تون منهنجي خوشامند ٿو ڪرين. چيائين، قبلا مان خوشامند نه ٿو ڪيان، توهان چيو پاڻي ڪهڙيء نديء جو سٺو آهي، اهو جمنا جو. ته چيائين، گنگا جو پاڻي پاڻي ناهي؟ چيائين، سائين گنگا جو پاڻي امرت آهي. توهان امرت لاء پڇيو آهي ته مان توهان کي امرت ٻڌايان ها، باقي توهان پاڻي پڇيو تنهنڪري پاڻي. پر جيڪڏهن بيربل جي وقت ۾ مان هجان ها ۽ مون کان اڪبر سوال پڇي ها ته ڀائي دنيا ۾ پاڻي سٺي ۾ سٺو ڪهڙيء نديء جو؟ مان چوان ها سنڌوء جو. اسڪول ۾ آيو هڪڙو پروفيسر، سپروائيزر، يڪدم اچڻ سان پڇيائين، گانء جو کير سٺو، مينهن جو کير سٺو، رڍ جو کير سٺو؟ ويو چوندو رڍ. هڪڙو ڇوڪرو اٿي بيٺو. چيائين، سائين مون کان پڇيو. چيائين، تون ٻڌاء، مينهن جو کير سٺو، گانء جو کير سٺو، رڍ جو کير سٺو، ٻڪريء جو سٺو، ڪنهن جو کير سٺو؟ چيائين، سائين امڙ جو کير سٺو. ماتا جو کير اهو سڀ کان سٺو. سپروائيزر چيو، ڪارڻ ڪهڙو آ؟ چيائين، سائين هڪڙو ته کير هلڪو آ. انهيء جهڙو کير ڪنهن جو به هلڪو نه ٿيندو آ، ٻار چڱيء طرح سان هضم ڪري سگهندو آ. پروفيسر جو سپروائيزر جو مٿو ڦريو، چيائين، تون ڪير آن؟ چيائين، مان سنڌي آهيان. چيائين، ڇورا تڏهن عقل جو جواب ڏنو اٿئي، پوء ٻيو ڪو نه ڏئي سگهندو آهي اهڙو جواب. سنڌيء جو ٻچو آهين، برابر کير هلڪو. چيائين، سائين ٻيو به گڻ اٿس. چيائين، گڻ ڪهڙو اٿس؟ چيائين، سائين ماء جي کير ۾ ملاوت نه ٿيندي آهي. ٻيو ڀلي پاڻي گهڻي گڏين يا کير پاڻيء ۾ گڏين، اتي نه ٿيندو آهي. چيائين، برابر پٽ، اهو برابر چيو اٿئي، ماء جي کير ۾ ملاوت نه ٿيندي آهي. چيائين، سائين ٽيون به گڻ آهي. چيائين، ٽيون گڻ ڪهڙو آهي؟ چيائين، سائين اهو بوتلن ۾ پيئبو آهي، جيترو وڻئي اوترو ويٺو پيء. پاڻي ته کير امڙ جو. چيائين، شاباس پٽ شاباس، ماستر سائين مئو فخر ۾، ڇا ڇوري منهنجي پروفيسر کي ڊاهي ڇڏيو آهي. چيائينس، ها برابر، اهو برابر چيو اٿئي. چيائين، چوٿون؟ چيائين، چوٿون سائين هن کير ۾ کنڊ نه پوندي آ، تنهن ڪري هندستان وانگر کنڊ جي اڻاٺ ڪانه ٿيندي آ. چيائين، پنجون؟ اڃا به گڻ آهي؟ چيائين، سائين ٻيا کير سڀ گرم ڪبا آهن، ماء جو کير گرم ڪبو ئي ناهي، ائين ئي پيئبو آهي. چيائين، اڃا به ڪا ڳالهه آهي؟ چيائين، سائين پوئين ڳالهه آهي. چيائين، چئو. چيائين، سائين ٻيا کير ٻلي جوٺو ڪري سگهنديون آهن، باقي ماء جو کير ٻلي جوٺو ڪري نه سگهندي. منهنجي امڙ جو کير آهي منهنجي سنڌوء جو کير، جيڪو مورجي تنهنجي به پيٽ ۾ آ، هن جي جيبيء جي پيٽ ۾ آ، منهنجي امڙ جي پيٽ ۾ آ، ديويداس جي پيٽ ۾ آ، سڀني جي پيٽ ۾ آ، منهنجي به پيٽ ۾ آ. اهو جڏهن رڳن مان وڃي ٿو سنڌين جو ۽ سنڌين کي هوشياريء ۾ ڏاڍو. هڪڙو ماڻهو چيس، مان هوشيار. هو چيس، مان هوشيار. هو چيس، مان هوشيار. چوندو، ڇا ۾ هوشيار آهيو؟ چي، اسان حسابن ۾ هوشيار آهيون. چيائين، توهان سڀ ڪچا آهيو حسابن ۾. مون سان حسابن ۾ ڪوئي پڄي سگهندو؟ چيائين، ڪيئن؟ چيائين، سڀاڻي هلون ٿا نه پنهنجو سير ڪرڻ، گاڏيء ۾ چڙهي، توهان کي مان ثابت ڪري ڏيکاريندس ته توهان حسابن ۾ هوشيار ڪي نه مان. جڏهن هليا، چيائين، ٽي ڄڻا آهيون اسان، هڪ، ٻه، ٽي. توهان جيڪي آهيو سي پنهنجون ٽڪٽون وٺو، مان پنهنجون ٽڪٽون ٿو وٺان. چيائين، ٽي ڄڻا آهيو ته ٽي ٽڪيٽون وٺندؤ نه؟ چي تنهن ۾ توهان جو ڪم نه. مان جيتريون ٽڪيٽون وٺان، اوتريون وٺان، توهان جيتريون وٺو، اوتريون وٺو، پوء ٻڌائجو سياڻو ڪير. آيا، هي مٿي وڃي ويهي رهيو. مٿين برٿ وٺي وڃي بالم بڻجي ويهي رهيو. وچ ۾ بينچ، هيٺ پنهنجي ٻن سنگتين کي ويهاريائين. آيو ticket collector, ticket, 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 ticket. هن اڌ ٽڪيٽ ڪڍي ڏني. بابوء نهاري نهاري چيو، تون اڪيلو هڪڙو ڄڻو آهين سا به هڪ ٽڪيٽ ٿي. مون چيو، پٽ اڌ ٽڪيٽ ڇا جي ٿو ڏين؟ چيائين، حساب توکي نه ايندو آهي ڪرڻ. چيائين، ڪيئن؟ چيائين، مان گهڻا آهيان؟ چيائين، تون هڪ. ڪٿي ويٺو آهيان؟ چيائين، مٿي. گهڻا ڄڻا ويٺا آهيون؟ چيائين، اڪيلو. تنهن مهل مان هڪ؟ چيائين، ها. وچ ۾ ڇا آهي؟ چيائين بينچ، چيائين سمجهه اها ليڪ آ. هيٺ گهڻا ويٺا آهيون؟ چيائين ٻه، چيائين هڪ ڀاڱي ٻه. گهڻا ڄڻا ٿيا؟ چيائين اڌ، چيائين پوء اڌ ٽڪيٽ ڏني ٿي مانء. نهاري نهاري منهن ۾ چيائين سنڌي آهين؟ چيائين آهيان. چيائين حسابن تنهنجي پڄڻ سان منهنجي جاء ڪانه. اهي سنڌي اڄ پنهنجيء. پنهنجي دماغ سان، پنهنجي عقل سان، پنهنجي پرشارٿ سان، پنهنجي پراربڌ سان سڄيء دنيا ۾ ڇانئجي ويا آهن ۽ پنهنجي محنت ۽ پنهنجي قسمت کي گڏي اڄ چئي سگهن ٿا ته دنيا جا مالڪ اسين آهيون. ڪلهه ڏٺم هڪڙي ماڻهوء کي، چيائين چڙهه. مان گاڏيء ۾ چڙهيس. مان چيومانس هيء فياٽ آ؟ چيائين نه. ته ڇاهي؟ چيائين رولس رائس آ. ڳاڙهي ڪار رولس رائس. مان دل ۾ سپنا لهندو هوس ته ڪنهن ڏينهن رولس رائس ۾ چڙهان. چڱو ٿيو دبئيء ۾ آيس جو ڪلهه رولس رائس ۾ چڙهيس. رولس رائس وارا سنڌي. مرسيڊيز وارا ٿا سنڌي، لکن ڪروڙن وارا سنڌي، جتي هجو شل شاد رهو، جتي هجو آباد رهو. منهنجون اهي ئي دعائون اٿو، منهنجون اهي ئي آسائون اٿو ته اهڙي نموني ۾ رهو جو توهان کي ڏسي ماڻهو ٺرن. مورجمل جي سکي سميلن تي آيو آهيان. مون کي سکيون ته مان سمجهيو ته ڪي ٻڍڙيون هونديون. ويچاريون ڪرشن ڪرشنا جون ڪري ائين کڙتالون پيون وڄائينديون هونديون. هي ته ڇوريون وڇوڙون آهن. ڇوڪريء سان. ڇوڪريء ڇا پارٽ ڪيو آهي پنهنجو ناٽڪ لکيو مون آهي پر مون کي فخر پيو ٿئي ته ڪرڻ وارا به آهن. ڪهڙي نموني ڪديون ڪدايون. پڙهندي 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 وري ياد پوندو آ ڪم. اسان وٽ هوندو هو هڪڙو سيٺ، پوء صبح جو اٿي. نالو هوندو هوس ڪشارام. ڇا هوس نالو؟ ڪشارام. ڪشارام نالو، پوء صبح جو اٿي ستنام، صبح جو اٿي سنان ڪري. سنان ڪري ٿڌي پاڻيء سان. ٿڌي پاڻيء سان سنان جو ڪري ته هيئن سرڳ مان پيو هيئن پلٽو پيو هڻي پنهنجي سياري ۾. ستنام ڪرتا پرک نرڀو نرويل چيتن ماء. هي يڪدم ڪري چيتن ماء ڇوڪري کي اٿاريو ٿي. نرڀي نروير اڪال مورت اجوني سيبو اڃا ڌوٻي نه آيو ڇا؟ پر ڏسي ڇا ٿو چوان، يه بهار ڪا زمانه، يه بهار ڪا زمانه، يه حسين گلون ڪي سائي. مجهي ڊر هي باغبان ڪو ڪهين نيند آ نه جائي. جاڳو، جاڳو منهنجا من، پر مان به آيو آهيان، يار هڪڙي ڳالهه ٻڌاء، مان اچڻو ته پنهنجي سنگت سان گڏجڻ هوس، پر جڏهن مورجمل لکي موڪليو سکي سميلن واري چون ٿيون ته تون هتي اچ ته ڪنهن جي چوڻ تي آيو آهيان؟ ڪڇ تو هوگا جو ڪسي ڪي در پي آ جاتا هون مين، ڪڇ تو هوگا. جو ڪسي ڪي در پي آ جاتا هون مين، ديک ڪر صورت ڪسي ڪي اور چلا جاتا هون مين، ڪڇ تو هوگا. ڪيا پتا وو مجھ پي شايد رحم فرماني لگين، اپنا حال بي ڪسي ان ڪو سنا آتا هون مين، ڪڇ تو هوگا. پر هنن ڇوڪرين کي ڏسڻ کان پوء، هن عمر ۾ هن اوستا ۾. مجھ سي پوڇو ڪيا مزا هي ميٺي ميٺي چوٽ ۾. مجھ سي پوڇو ڪيا مزا هي ميٺي ميٺي چوٽ ۾. اري نين اپني اس ليي نينون سي ٽڪراتا هون مين ڪڇ تو هوگا. ميرا مقصد مانگنا هي وو مجھي ڪڇ the نه the. ميرا مقصد مانگنا هي وو مجھي ڪڇ the نه the. اپنا دامن ان ڪي آگي روز ڦهلاتا هون مين ڪڇ تو هوگا جو ڪسي ڪي در پي آ جاتا هون مين. اڄ مان آيو آهيان توهان وٽ پيار کڻي آيو آهيان، توهان وٽ سڪ کڻي آيو آهيان، توهان جهوليلال جو نياپو کڻي آيو آهيان. سڪ جو سنيهو کڻي آيو آهيان. توهان جي لاء لک لک دعائون کڻي آيو آهيان. اسان کي جيڪڏهن انهيء پئسي جي ڪا ڳالهه ڪانهي. توهان لکن ڪروڙن جا مالڪ آهيو. توهان کي ڄڻ ڀڳوان بخشي ڏي. ڇو؟ آسودگيء ۾ تنهنجي منهنجو به آهي واٽو. تنهنجي سڃي رهڻ ۾ مون کي به آهي گهاٽو. تون جي آهين جيڪڏهن شاهوڪار ته تو مان سو سک نڪري سگهندا، پر جي تون غريب آهين ته هر هر ايندي حمام دستو اٿو. لوڻ مرچ ذري اٿو. ڦاسي وڃبو. اڄ ته گلاس به گهر ۾ ڪونهي، ٻه ٽي گلاس ته پاڻي جا ڀري ڏجو، ٿڌو ڏجو، ريفريجرر مون ڪڍي ڏجو. سک آ نه، سک آ نه. اسان جي زندگي ڪهڙي به آ، ڇو؟ مان چوندو آهيان، بي ڪيف زندگي هي، جيئي جا رها هون مين. بي ڪيف زندگي هي، جيئي جا رها هون مين، اري خالي هي جام اور پيئي جا رها هون مين. گلشن پرست هون، مجهي گل هي نهين عزيز. مان سڄي گلشن جو عاشق آهيان. مان رڳو هڪڙي گل جو عاشق ناهيان، مان گلشن پرست هون. مجهي گل هي نهين عزيز، رڳو گل نه، ڪانٽون سي ڀي نباهه ڪيئي جا رها هون مين. سنتي هين آسمان پي تيري بندگاهه هي، سجدي مگر زمين پي ڪيئي جا رها هون مين. جاتا هون تيري بزم سي، اتنا رهي خيال، تجھ ڪو ڀي اپني ساٿ ليئي جا رها هون مين، ميرا قصور هي نهين، پپيهي سي پوڇيئي، اري پي پي وو ڪهه رها هي اور پيئي جا رها هون مين. زندگي تو ڏني ته پوريء طرح سان جيجانء. زندگي ڇو ڏني تو جيون مون کي تو ڇو ڏني ته موج ڪجانء، پاڻ کلجانء، ٻين کي کلائجانء. اڙي روئندين اڪيلو روئندين، کلندين سو سڀئي کلندء. سڀ ڪو ڪڪ ڪڪ ٿي پوندي جي روئندين روئندين. کلندو رهو، کلندو رهو. ۽ توکي اهو پنهنجو ڪاريو ڪرڻو آ، جيڪو زندگيء ۾ تو ڪاريو ڪيو آ. ڪهڙو ڪاريو ڪيو اٿئي؟ ميسيج ڏنو اٿئي، سنيهو ڏنو اٿئي، ويو آهين ماڻهن وٽ ۽ ماڻهن کي خوش ڪيو اٿئي. زندگي تو ني مجهي جيني ڪو the جي مين ني. ڀڳوان زندگي تو ني مجهي جيني ڪو the جي مين ني، ميري تقدير ۾ لکا ٿا پنجواڻي پي اور پي مين ني. موج ڪئي اٿم، آنند ڪيو اٿم. زندگي ائين گهمندي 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 نچندي نچندي ٽچندي ۽ ٽپندي هلي وڃي دل ۾ خوش. اسان جي اڳيان زندگي رڳو بس عالم ئي عالم آ، عالم خوشيء جو آ ۽ انهيء خوشيء ۾ جڏهن اچون ٿا تڏهن زندگيء ۾ چوندا آهيون لبون پي تبسم، منهن تي مسڪراهٽ، لبون پي تبسم نگاهون ۾ بجلي، قيامت ڪهين سي چلي آ رهي هي، ايسي ۾ دل ڪا هي الله والي نظر سي نظر آج ٽڪرا رهي هي، ڪهان تم رهوگي؟ مورجي ڪٿي رهندين؟ ڪهان تم رهوگي؟ ڪهان هم رهين گي؟ ڪهان تير پهلي نظر ڪا چڀيگا؟ خدا ڪي ليي اپني نظرون ڪو روڪو، ميري دل ڪي دنيا لٽي جا رهي هي، ايسي ۾ دل ڪا هي الله والي نظر سي نظر آج ٽڪرا رهي هي. نظرون جي جي ٽڪرائجن ٿيون ڪنهن سان ٽڪرائبيون آهن؟ ڀڳوان سان ٽڪرائيندا آهيون. جهڙي طرح سان ٽڪرايون ئي ڪونه. چئونس اي منهنجا مولا، اي منهنجا ايشور، اي منهنجا خدا، اي منهنجا رب، اي منهنجا ڌڻي، توسان زندگي شروع ڪئي اٿئون، توسان زندگي پوري ڪنداسين. زندگي هلندي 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 جيستائين زندگيء ۾ دم آ، دم ۾ دم آ، تيسين هلائينداسون. تجهي سي ابتدا هي، شروعات توسان آهي. تجهي سي ابتدا هي. تو ئي هڪ دن انتها هوگا، توسان پڇاڙي ٿيندي. پوئين ش پوئين وقت شل منهن تي لفظ تنهنجو هجي. ڳالهائڻ جا زمان وقت ملندا، پر اڄ اچ ته شروع ڪيون. ڳائڻ وارا به گهڻا ئي مون سان گڏ آهن. ساٿي مون کي ايترا ملي ويا آهن جو بلين بلين. ۽ شروع ڇا ٿو ڪيان؟ آئون ٻانهي تون سائين وي.